اے جائزیں کہ نا، عرس دارگ؟ بچا چونائی علماء اے چیز اختلاف ہے۔ بلے باز علماء گوشتے اے جائز ہے۔ اے چیز جائز ہے۔ چیا انی گوشتے تو اگا مردمی کسی میتی میرتے تو کجا گندئی ہے؟ لازم اے جاگے بنندتے تو زانے مسیتا نشتا، اگا وتی لوگا نشتا، مرحوم واسطے آئی تسلی دئی۔ بعض علماء فرمائیتے گوشنتے اے چیز جائز ہے۔ مثلاً کہ بدر الدین العینی، حنفیانی مزنیں عالمے، آئی گوشتے اے چیز جائز ہے۔ و انگیں عالمان چی میں مثلاً شیخ عبدالعزیز ابن باز، مفتی سعودیہ بیسرگیں، اے جائز قرار داتا۔ گوشتے کہ فرمانے کہ مجلسی چیزیں پش کننتے، بنندنتے، تاکہ مردم بیانتے پرسنابی آئین واسطہ۔ اے چیز جائز ہے۔ بلے سیمی روچا ورگ اڈ کنگ اے بدعت ہے۔ کہ سیمی روچا ما ورگ کنیں مردمان دئیں، اے جائز نہیں، اے بدعت ہے۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم حدیث روایت کتا ابو داود و ترمذی، وہدی کہ جعفر طیار شہید کنگ بی رسول اللہ ناکوزت، رسول اللہ چی گوشی؟ گوشتے، اصنعوا لآل جعفر الطعام فإنه قد أتاهم أمر يشغلهم۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم آئی ہمسایگا امر دنتے، گوشتے، شی جنین چکانی واسطہ ورگ اڈ بکنے، آ وت پریشان۔ رسول سنت ہمیشی۔ اگا میتے مو یکی لوگا، آئی ہمسایگ آئی واسطہ ورگ اڈ بکنے، بیار آئی بدیاں۔ نہ کہ برو وت وام کنتے۔ مہلوکانی تماشے نے سیمی روچا، ہاں؟ رمضان روچا مدے جمع بنتے کہ ما ورگ ورے، اے جائز نہیں۔ و خاص کر آ ملکاں بزے بریانی نہ رسیت، سیمی روچا رواں جمع بنتے، شما ملا شبی حرام کنے۔ اے جائز نہیں، اے بدعتی۔ بچہ دگہ باز مردم گوشے شاید تقریباً ملکا اگاں دگہ انچی دیریں دیریں مردماں کائیں تی دیریں جاگہ گڑا اے چی بکنا؟ ایشی پرواہ نہیں مکشے۔ دیریں جاگہ اتکا، بلے قصد تئی مبیت ما سیمی روچا ورگ اڈ کنا مہلوک بیائیں تے انا۔ مہلوکاں دعوت مدے کہ سیمی روچا ورگی بیائیں۔ او جائز نہیں کسی واسطہ روگ۔ جائز نہیں مردم واسطہ روگ، سیمی روچا اگہ ترا دعوت داتے مرو دستے جائز نہیں۔ دیریں جاگہ چہ مردم اتک آئی لوگا نشتہ پرواہ نہیں۔ بلے افضل تر ہوں ہمیشی اگہ دیریں جاگہ چہ اتکا آئی ہمسایگان لوگا بگشی تی ورگا پر کننتے۔ خاص کر میں ملکا درو وتی مردم ڈنی نہیں۔ اگہ ادا ما گوشی ما ڈنی ملک ہیں دگہ جاگہ ہیں مارا نیستے بغیر ہمیں یکی لوگی مثلاً تی مردمی ملکا آ درو تی وتی مردم۔ آئی ہمسایگ موت سبار کا بر کنے تو برو پرس نام آئی کرا سبار کا پتہ دیگران لوگا برو۔ او ہمیں ڈول قرآن وانا۔ نندنتے پرسا قرآن وانا، 30 جز وانا تے جائز نہیں۔ اے نبی صلی اللہ علیہ وسلم سنت ہچ نیت کا کہ بنندے ہر چک جنینے اگر چوکی زیرتے یک جزی وانتے۔ اے چیز جائز نہیں۔ وشیا چہ رند دوستاں قبرستان روگ۔ قبرستان روگ سنتی۔ زیارہ قبرستان، قبرستان کہ مردم زیارت کا سنتی، چیئے واسطہ؟ تاکہ وتارا آخرت یاد بدن۔ وہدے کہ میت ہمیں قبراں گندتے، منی میت مرتا، منی پتے، منی عزیزے، منی دوستے، ہمیں یاد کنتے کہ اے روچی مارا بھی ہمدا خاکان چیر روگی۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، صحیح بخاری و مسلم، كنت قد نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تذكركم الآخرة۔ فرمائن نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، ما شمارا پیسرا منع کتا قبرستان زیارت، نی برو زیارت بکنے تاکہ شمارا آخرت یادا بداں۔ ہمیں نیت مردم کو قبرستان زیارت تاکہ ای آخرت یادا بدنتے۔ چر جنینان واسطہ جائز ہیں اگہ اناں کہ بروانتے قبرستان زیارتا؟ صحیح قول، بچہ ای چیز علماء اختلاف ہیں، بلے صحیح قول انچو یک روایت امام احمد و امام مالک مذہب ہمیشہ و بعض حنفی عالمان بھی ہمیں گوشتا کہ جائز ہیں جنین واسطہ قبرستان روگ۔ و ہمیں امام بدر الدین العینی مزن عالم حنفیانی گوشتگی جائز ہیں۔ و مثلاً شوکانی بھی ہمیں گوشتا مزن عالم، صنعانی، امام البانی نگے میں بلاہیں محدثی بیتا، اشان گوشتا جائز ہیں۔ دلیل چیا؟ اولی دلیل ہمشی حدیث ہستے صحیح بخاری و مسلم، انس بن مالک فرمائنی، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم یا روچے قبرستان گوزگ بی، گندی یہ جنین نشتہ قبری کرا گروگئی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمیں جنین واسطہ گوشتے، بزاں صبر بکن چیز سرا۔ ای چوکی مرتا جنین، جنین نشتہ قبر سرا۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اتقی اللہ واصبری، بزاں صبر بکن۔ بترس کہ اللہ و صبر بکن، ای چیز سرا اللہ تبارک و تعالی سرا مصیبت آرتا۔ گوشتا اگر جائز مبیتے گڑا نبی صلی اللہ علیہ وسلم جنین منع کتگا کہ قبرستان نشتہ گروگئی۔ آئی ہمیں گوشتے کہ صبر بکن چو مگری۔ نگوشتی قبرستان زیارت مکن۔ و دومی دلیل، روایت کتا الحاکم و البیہقی حدیث ابی ملیکہ۔ ابی ملیکہ فرمائنی گوشتن بی بی عائشہ روچ ما دیتا قبرستان نیمگا چی پیداکے۔ ما گوشتا بی بی ام المؤمنین تو کجا چی پیداکے؟ گوشتا کہ من قبرستان شتگاں وتی برات قبر زیارت کنگا۔ گڑا ابو ملیکہ فرمائنی گوشتے، من گوشتا بی بی ام المؤمنین بی بی عائشہ، رسول اللہ منع کتا قبرستان زیارت جنینانی واسطہ۔ گڑا بی بی عائشہ فرمائنتا، گوشتے کہ ہو یبرے منع کتا، پدا رندا اجازت داتا۔ بی بی عائشہ رسول اللہ لوگی، اگا صحابہ چیزی اختلاف بیتگن، شتگن بی بی عائشہ کرا لوٹتگے فتوی۔ بی بی عائشہ مزنیں عالمی بیتا رسول اللہ جنینان توکا چی۔ درو فتوی صحابہ اگر چیزی اختلاف شتگن گڑا کئی بی بی عائشہ کرا ای فتوی زرتگے۔ گڑا بی بی عائشہ فرمائنی، گوشتے ابرے رسول اللہ منع کتا، پدا رندا اجازت داتا۔ و دیگہ حدیث ہستیں، صحیح مسلم ہے، بی بی عائشہ رسول اللہ جست کنتے، گوشتے یا رسول اللہ، اگر من برواں قبرستان چی بگوشاں؟ گڑا رسول اللہ فرمائنی، بی بی عائشہ است بگو، السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین، ويرحم الله المستقدمين منا والمستأخرين، وإنا إن شاء الله بكم لاحقون۔ بی بی عائشہ ادا رسول اللہ جستیں کہ منا بگو انچے دعائے اگر من روحاں قبرستان زیارتا، من شے بگوشاں۔ رسول اللہ منع نہ کو۔ اگر جائز مبیت جنینان واسطہ گڑا رسول اللہ نہ گوشتگا، گو دعا منع ہی کتگا۔ اشان چی ظاہر ہے کہ جائز جنین واسطہ رو قبرستان زیارتا۔ بلے منی دوست، یک حدیث اتکا، روایت کتا ترمذی و ابن ماجہ، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، لعن اللہ زوارات القبور۔ رسول اللہ گوشگئے، آ جنین کہ قبرستان زیارت کنا، اللہ لعنت کتگا۔ ادا گوشگئے زوارات القبور۔ علماء فرمانی، زوارات القبور ہمیں جنین کہ مدام رونتے۔ زوارات، بزاں مدام، مدام رونتے، ای جائز نہیں جنینان واسطہ۔ جائز نہیں کہ مدام برونت قبرستان۔ ہمیں رسول اللہ، اللہ گوشتے، اللہ تبارک و تعالی لعنت کتگیں جنین کہ مدام رونت قبرستان۔ و انچو ما گو قبرستان مردم روتے، اولی چیز ہمیشہ کہ وتارا یاد دنتے آخرتے۔ و دومی چیز، مردگانی واسطہ دعا لوٹیتے، میتانی واسطہ دعا لوٹیتے، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم سنت ثابتے۔ شر قرآن وانگ، مردم رونتے چے، باز مردم رونتے قبرستان سورۃ الفاتحہ وانتے، اجتماع فاتحہ وانا۔ اگاں انچے گوشنتے 11 رند قل هو اللہ بوان، اے جائز نہ۔ اے نبی صلی اللہ علیہ وسلم سنت خلاف۔ کہ قرآن وانگ قبرستان جائز نہیں، نہ سورۃ الفاتحہ وانگ، نہ کہ قل هو اللہ وانگ، قرآن ہچ وانگ جائز نہیں، آئین است دعا بلو۔ اے چاریں مذہبانی اماماں گوشتا، امام ابو حنیفہ، امام مالک، امام شافعی، امام احمد، چارینانی مذہب گوشتے مکروہ مردم واسطہ کہ روت قبرستان قرآن وانگ۔ چے نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائی، لا تجعلوا بيوتكم قبورا فإن الشيطان يفر من البيت الذي يقرأ فيه سورة البقرة۔ فرمائنگے نبی صلی اللہ علیہ وسلم حدیث روایت مسلمان، گوشتے وتی لوگاں قبرستان مکنے۔ آ لوگ توکا کہ سورۃ البقرہ وانگ بی، شیطان اودا نیے۔ بچا رسول اللہ چی گوشگے؟ گوشتے وتی لوگاں قبرستان مکنے، آ لوگ توکا کہ سورۃ البقرہ وانگ بی۔ اشیا چی ظاہر ہے کہ قبرستان وانگ نہ بیتے۔ گوشتے وتی لوگاں قبرستان مکنے۔ اشیا حدیث ظاہر ہے کہ قرآن وانگ نہ بیتے لوگانی توکا قبرستان۔ اے گڑا چاریں امامانی منی دوست مذہب ہے کہ مکروہ ہے آ مردم است کہ قرآن وانیتے قبرستان۔ او مردم کہ دعا لوٹتے، وتی دستاں چست کن، فرمانی کہ ثابت ہے نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ ہمیں حدیث ما روایت کو امام مسلم، شپا روت نبی صلی اللہ علیہ وسلم قبرستان البقیع، دستاں وتی چست کن، دعا لوٹتے میتانی واسطہ۔ بلے سنت ہمیشی وتی دیما کو قبلہ بکن۔ چیا باز مردم وتی دیما چو میت دا کل نے، روتے چو میت دیما بزاں اشتتے، وتی پشتا گوں قبلہ کئی غلط نے۔ اے بھی منی دوستاں چاریں امامانی مذہب گوشتا اے مکروہ ہے کہ وتی پشتا قبلہ بکن، وتی دیما گوں قبلہ بکن، دعا بلوٹ میتانی واسطہ۔ سنت ہمیشی نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ او بچا حتی کہ نبی صلی اللہ علیہ وسلم قبر مثلاً زیارتا، آئی سلام دیا۔ صحیح کیا گوشتا؟ امام مالک، امام شافعی، امام احمد بن حنبل گوشتا، وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم تو روئے سلام دے، پروانی وتی دیما گو رسول اللہ قبرا بکا، بلی کہ تئی دیم قبر چیا قبلہ یا نہیں۔